ماشاءالله دعا گهري سي ديدار ٿي ويو ماشاءالله. اهو هاڻي ٻڌ، اهو ٻالن جي لاء اهي رانديڪا ۽ شيء ٻئي ورتيون هلون. مان کي ننڍڙن چيو درگاهه تي وڃي ته ڪجهه اهي شيون ٻئي ورتيون اچو. ڦلا ريوڙيون وغيره به وٺون. ها کيڏ گڻا اهي هار ٻار اهي وٺون. هار گاڏڙيون ننڍڙيون وغيره اهي. ها جائتي وٺي ڏجان پئسا ٿورا آهن. الله خير ڪندو ڳالهايون ته سخي مڙس ويٺو. ها نه ته ڪنهن ٻئي کي ڏينداسين پوء. ها پهريون هلون هن کي ته ڏسون. الله ڀلائي ڪندو. هي سامهون ئي دڪان آهي انهي کان وٺون ٿا. بس انهي جو ئي نصيب آ. ماشاءالله سج لهڻ وارو ٿي ٿورو تڪڙ ڪندو هل. واه واه هي شيون پيون سڀ. الله مالڪ آ اڄ روزي ڀلي ٿي. ماشاءالله اهي ننڍڙي ڪجي چئي ڀليون اٿس الله. سائين السلام عليڪم. وعليڪم السلام ابا. مولا علي مدد. مولا علي حڪم ڪيو حڪم ڪيو. سائين بسم الله. ها با. سامان رهتي ڏي جان بابا. جي جي. وٺون ٿا هڪ هڪ آئٽم سڀ مان وٺون ٿا الله مالڪ آ. پينٽ بال به وٺون ٿا. ابا حڪم حڪم بابا. سائين ننڍڙن جي لاء لاڪيٽ ڏيکار هي گڏيون به پوء وٺون ٿا. هي پيا اٿو لڳل اٿو هتان جيڪي پسند ڪيو سائين. ماشاءالله ماشاءالله هي ٻانهن وارو آ. ها ها. ٻانهن ۾ جيڪو هيئن. جي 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 جي. هي ته وڏي ماڻهو جو آ ننڍڙن جا. هي به پيو اٿئي سيٽ سائين چانهه وارو. ماشاءالله هي لاڪيٽ ننڍڙن جي لاء ڏي نه. ڪهڙو سائين؟ هي ته وڏي ماڻهو جو آ. ننڍن ٻارن جا سائين. هي ننڍن جا ننڍن جا. هي هل هي ڌاڳي وارو ٿي جيترو سوڙهو ڪريس. واه واه ماشاءالله واه واه. هي وري دل تي ٺهيل ٿي. اڙي ها واه هي ته اڳي واه واه. هي وري منڊي ٽڪ. صحيح. هي بودو. ها. هي ڏس تو هي ننڍڙي چيو نه ابا گڏي وٺي اچ. گڏي به وٺنداسي. ڪاڪا هي گهڻي جي آ؟ ابا هي گڏي 250 رپيا اٿو. رعايت نه ائين نه ڪر. فقراء رعايت ڪر ادا. سائين هي درگاهه به فقراء جي آ، سخي حاجن شاهه ماڙي واري جي درگاهه آهي. بلڪل مالڪ جي درگاهه آهي. ها نه مناسب ريٽ وٺندا آهيون سائين. 10 20 هيڏي هوڏي ڪر ادا. 10 20 جو خير آ سائين نه ڏيو. نه نه 150 150 10 20 ڇا آهي. وٺون ته گهڻيون ٻه. هڪڙي هي وٺندم هي 6 لاڪيٽ وٺندم. هي وٺانس نه. ها اهو 150 سائين. ابا 150 هن جو. ها. هي 6 لاڪيٽ 600 هن جا. 750 رپيا ٽوٽل. نه سائين نه هي گهٽ ڏي. سائين مهانگائي ڏسو ٿا ڪاٿي وڃي عروج تي پڳي آ. اڳي اسان هي کپائيندا هئاسين 20 30 رپئي. هاڻي اسان کي پاڻ 70 ۾ ملي ٿو 80 ۾. 20 30 50 ڪري نه ايڏو ته مٿي نه چڙهه نه تون. ڪاڪا ڇم ڇم وارو گهڻي جو آيو؟ ڀائي جان تان هن ۾ ٺهو ته. ها هي ڀلو ٿي يار. ڀليون ته سڀ شيون وٺو به سهيون نه. ڦلا آتي ڦلا. ڦلا به توهان کي ملي ويندا اڳيون منهنجو دڪان آ. هي ڏسو الله. ڪڙڪي ئي ٿو. هي گهڻي آ؟ 170 رپيو. نه ڀاء هي ٿان تي ئي نه اسان سان. باقي ڪيئن ميلي تي آيا آهيو درگاهه تي گهمڻ؟ درگاهه ديدار ڪيو سائين جو اسان چيو سامهون درگاهه جو دڪان آ وٺون. ڪاڪا هن جو 60 رپيو وٺ. ها صحيح آ. هن ڪري. هن جو ته 150 ڏيون ته ڇو ٿو کسين؟ ٻيو سامان وٺندو ته مان هن جي ڪري هي رعايت ڪئي ته مان. رعايت ڏي نه ٻيو به وٺون ٿا. ابا 150 ڏجانء بس. نه نه 150 نه. 90 90 ڏيون ٿا 90. 90 هن جو. ها. ۽ 150 هن جو. هل ٻيو ڇا ٿي؟ ٻيو هي ٺهي ڏي نه. هل 90 90 هن جو ڏجانء بس. نه نه اهو مان 50 50. ابا گهڻي ڏيونس؟ 80 80 ڏيو بس. فقرا آهيون اسان مولائي ماڻهو 6 وٺنداسين 6. او بودو ها. چوڙيون پيون ٿي ننڍڙي جي لاء وٺندين اهي؟ پئسا ٿورا آهن گل 1000 رپيا ته وري ڳوٺ به پڄون ڪرايو به ته بچايون نه. 10 10 رپيا ورتوئي پڇا ته. ها ها سائين 10 10. هي سائين 70 رپئي جوڙي 35 رپيا اٿو. بس. تون چئين ٿو کيسا خالي هجن ڳوٺ تائين پنڌ هلون. ابا رک چوڙيون رک کڻي ڇڏي. بس جيڪي شيء پئسي جي آڌار وٺون. ابا هي وٺين ٻيو ڇا وٺندين چئي ته پئسا. هي بس 50 50 ۾ هي. هي سائين 80 کان گهٽ نه آهن وٺو نه وٺو توهان جي مرضي بابا. نه ڀا ڏي ته ڏي سودو ڏي نه باقي اهو وري. توهان گهرو ئي صحيح صلاح نه ڪري آيا آهيو هو هن کان پڇي ٿو هن کان پڇي ٿو ته توهان وٺندو ئي نه نه. گهريون ته ٻالن جي ماء چيو نه هي گڏي هڪ. ها. ڇمڪڻو. ها. ۽ 6 ٻال آهن هي. ها. اهي سامان ته پورو گهر وارن چيو اسان وٺون ٿا نه. او ادا بودو جهاز پيو ٿي جهاز. نه آهن ڙي پئسا نه آهن. هاڻي چوڙيون نٿا وٺو گڏي نٿا وٺو وري جهاز پيو ٿو. مان چيو ته توهان ٽرين وٺندؤ. ابا چڻي ٿو ته پئسن جي چئي ٿي نه پنهنجو وٺون ٿا نه. بابا اسان جي به روزي آ درگاهه تي بيٺا آهيون بس تون هي وتو 6 ۽ ٽوٽل 900 رپيا ٿيندئي. جيڪي وصيت هوندي ته ماما وٺون ٿا نه. ٽوٽل 900 رپيا. نه ڀا 900 وڏا آهن 300. هيڏي ڪر هيڏي ڪر ٽائيم ئي ناهي اسان وٽ بابا. ڄڻ مفت ۾ ٿا وٺون توکان. ڪاوڙ ڇو ٿو ڪرين يار. بس توهان سامان وٺندو بس جمعي جي ڏينهن به گهرئون نڪتا آهيو درگاهه جو ننگر کائينداسين توهان کي وري سامان وٺڻو آهي. ننگر ته کاڌو سي گنج سائين جو ننگر کاڌو سي. بس پوء کائڻو ئي توهان کي ننگر آهي سامان ٿورو ئي وٺندو. ڇو ڀاء پئسا هاڻي هن جو تون 150 چيو ڏنو ڇاهي. ڪاٿي ڏنو اٿو؟ طئي ٿي ويو نه. ڏي. ها هي به ڏي 150. اڳ ۾ 150 ڏيکاء. ائين ڇا سڃا به سڃو آ ته ڏيکاء. 5-5 هزار پيا آهن تون وري اسان کي ائين لڌو آهي ڏس. ها. پئسا نه آهن. کوليا ئي نه آهن اسان وٽ هلو. ناهي وٺڻو ئي ناهي سامان. 5000 به کوليا نه ٿي. ناهي ناهي. پوء ڪيئن دڪان هلائيندين تون؟ وٺڻو ئي ناهي نه توهان کي هڪ شيء نٿا وٺو. هي باقي ڇا پئسا نه آهن هي ڇا ڪاغذ آهن. جهاز ڏيکاء چمڪڻو ڏيکاء چوڙيون ڏيکاء هو ڏيکاء. ماما تون دڪان وارو آهين ايڏو چڙ نه. ابا هي 150 ۾ هي 150. ها 150 هي. ٺيڪ آ هي چمڪڻو 150. هاڻي هي 60 رپيا وارو 150 ٿي. 160 چيم نه 10 رعايت 150 هي 300. 300. ٻيا هي گهڻا ٿي؟ اهي 50 50 ۾ 6 داڻا. هي 80 80. نه ته پوء ڀاء هي به نه وٺنداسين اسان. مون کي ته پهريان ئي خبر هئي توهان نه وٺندؤ. ڇو پئسا نه آهن هي ڏس. پئسا ته آهن اهي بس 5000 ٻڌا ڏيکائي وتو ٿا سڄي مارڪيٽ کي توهان چوت ڪندا. اڙي. اڙي ڇا جي آ؟ ماما نه ڏي ته نه ڏي ڪاوڙ ڇو ٿو ڪرين. ماما وٺڻو ٿي ته وٺ ذليل نه ڪر نه. الله. الله. هي ڌنڌو ڪندو. ڌنڌو نه ڪندو باقي ته مان پنندم ويهي. اهو پنڻ ڀلو ٿي پئسا ڏيون ٿا ڏي نه. يار هاڻي ڳالهايو خيال سان درگاهه تي بيٺا آهيو. درگاهه جي ڪري خيال ڪيون ٿا نه ته توهان کي پسٽول کيسي ۾. پسٽول ڇو به اسان هڻنداسين توکي پسٽول فقير ماڻهو. هل بابا هل جان ڇڏ. مجبوري ڪري ٿو وري پسٽولن تي ويو آهيان. هلو توهان ڦلا ٻلا وٺو جيڪي ڌاڳي وارا ڳانا آهن. وٺنداسين سڀ چريا ٻال توهان جا ٻارڙي جا انهن کي ڪهڙي خبر اهڙا لاڪيٽ پائڻ جي. چريو ڪنهن کي ٿو ڪرين؟ توهان جي ٻارن کي. ڇوڙي معتبر آ ڇا تون چريو ڪرين ٿو. توهان ئي سريلا لڳو ٿا ٻوٿ ڌوتل اٿو. ڌنڌو ڪندو هي يار. هي گهڙيال جيڏو ٻوٿ کڻي گهمي ٿو ٿڪي نٿو پئي. گهڙيال هجي کڻي گڏو هجي گابو هجي تنهنجو ڇا وڃي. پاڻ کي ته ڏس نه پاڻ کي ته ڏس نه. شفر هلڪا ڪرائي ائين وزن تي ائين ٻوٿ ڀر نه ڪرائي. هل. تون گهڻا چڪر ڪريو هن کان تنهنجا وڏا آهن. هيڏا هيڏا چانپر ته پاندا. ڇڏي ڇڏي آهي ائين سامان وٺڻو اٿئي نٿي وٺڻو. وٺڻو آ ڇو نه. پوء گينڊي مهانڊا وٺ نه. گينڊي مهانڊا. پنهنجو منهن ڏسي چئي اري مار جان تگر ۾ لتا ڍوئيندي آ انهي جهڙو منهن اٿس. چڪي گهڻو هل. تنهنجي آسري تي هن به ڪمايو مالڪ. ها توهان مان اڄ توهان جو پيڇو ٿو ڪيان توهان ڪاٿو به سامان نه وٺندؤ. اسان جي ڪڍائين ته منڍي ڀڃنداسين. سامهون ڦلن وارو دڪان منهنجي ڀاء جو اٿو اوڏي نه ويجهو. تون سودو نه ڏنو نه. ها. هاڻي هيڏي شيطاني نه ڪجانء. اهو به منهنجو دڪان آهي ان کي ڇڏي ٻئي پاسي ڏو وٺجو. سڄي درگاهه جو توهان ٺيڪو کنيو آهي. ٺيڪو ته ناهي هو دڪان منهنجو اٿئي اوڏي نه ويجهانء. يار ڪهڙي پهرين ڳالهه ته توهان وٽ انهي اسان کي 200 ۾ ايٽم ڏنو به تنهنجي سامهون وٺنداسين. نه وٺندين. نه وٺنداسين. نه وٺندين. ڏس ڪيئن ٿا وٺون. ها ڏسو تون وٺ. اچ تون هل. هلو ادا هي ٻه ڄڻا چرڙيا اچني ٿا هنن کي مان چڙايو آ. بس هي 30 30 وارو سامان هن کي تون 200 200 ۾ ڏيندين به نه مان هتان وري هڪلا ڪندومانء ته نه وٺتائي نه وٺتائي. بس ڏنيون ويندئي 200 300 مڙئي کل لاهين. ٺيڪ آ ٺيڪ آ. هتون نه وٺندا ته هتي ته ڦاسندا نه هو به منهنجو ئي دڪان آ. وڃان پاسڙو ڏيان. ابا خيال رو ڪر ها. هي خاني کان هيڏي ٿي ويهه اڳي ته ڀئي اسان جو 1000 رپيو چوري ٿي ويو آ. قهر ڪو ماني به کائين ٿو پئسا به چورائين ٿو نڀاڳا. ها وٺون ته تڪي ڪيئن ٿو تڪي ڪيئن ٿو وٺون ٿا انڌا. سائين السلام عليڪم. وعليڪم السلام. اهو ڀاء لاڪيٽ ڏي ٿي. ها. گڏي به ڏي ٻالن جي لاء. گڏي؟ ها. ها. وڌو هي ڏس مصري ٿي مصري. مصري به وٺون ٿا. اها 20 رپيا ٿي 20 رپيا. جيڪي چوندي هو ور چئي ٿو تان وٺندو نه. ڪهڙو؟ او نٿو تڪي دڪان. اهو ته منهنجو ڀاء آ. ها ڀاء ٿي. ها نه. تون ته ماشاءالله سريلو لڳين ٿو هن جو کانو خراب ٿيل آ. ها توهان کي ڇا ڄاڻ ٻڌايان. جيڪر هن جي هلو هلو نه آهي. هيڏي تڪي ڪيئن ٿو ڏس ته سهي. ها ڏس ها وٺون ٿا هي پئسا ڏيون ٿا. ڦلا وٺان ٿو ڦلا. ٻڌ. ها. اهي 6 لاڪيٽ ڏي. ها ٻيو. ۽ هڪ گڏي جهمڪڻو جيڪي وڻي ڪٽ تون هل. ادا هي ڦلا به وٺون نه ڦلا. جيڪو شيء وڻي 5000 ڏنا آهيان. هي چمڪڻو چمڪڻو. هي به وٺون ٿا هي گهڻي آ؟ اهو 50 رپيا. اي هي 50 هو ڏس هو هو 150. اهو ٺڳ ٿي تيلي جو ٺڳ ٿي. ها ها ماما ڏي هي 3 هي ڏي. ها. 6 لاڪيٽ ڏي هڪ گڏي جيڪي وڻي ڪٽ. جيڪي وڻ ڪٽيان. ها. ٻه ٽي ٿيلهيون ته کڻيس نه ڦلن جون ٿيلهيون ته کڻيس. ڏي جيڪو وڻي کڻ. ها. جائي. تون ته ائين لوٿي آهين تنهنجو ڀاء ته معتبر آ. حوالي ني ها कोने कुत्ता कुत्ते का भाई ए तुझो भाव आ न ها वो तो दे जो न هلو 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 ए दुकानदार कंदा हिनन जो पी भी هلو هلو ڪوئي به نه ڏي حوالي سڄي مارڪيٽ ۾ ڪجهه به نه وٺندو. هلو لي هلو حوالي بنا هلو. تو نه ورتا ڇڙي. هلو هتي ڪن ڪيو ٿا هلو. لڳو ڇا نڪ ڀني وڌو. ڏس نه شيطاني ڪندو ٿو وتي هوڏي هوڏي هوڏي. اسان هوڏو ورتاسين. جڏهن ڪجهه وٺڻو ئي نه اٿو نه هلو. توهان جو پيءُ به ڪمائيندو ها ٻئي هلو، ڀائر هلو. ائين هو دڪان کوليو اٿئون. ها ها حوالا ڪرڻ کاڌو آيا. نه ملندو. هيڏي آ، حوالي حوالي متبري هلي. اري هلو يار ڪهڙا دڪان تي وڙهو ٿا هلو. چريا آهيون اسان ڄڻا. ڇڏي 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 سج لاهي ٿو. هلو، هلو. کي ڏسون ها اسان. مڙي نٿو ڇو ٿو اسرائيل کڻائي.